سچ ہیت کننگ اور سچ پاننگ نا کرے عادت۔ مہربانک، سچ ہیت کننگ اور سچ پاننگ نا کرے عادت۔ یقیناً کرے ننا اینو ہم کرے قبائلی مخلوق نا کرے زند ٹی دا گڑا ارے اور دا زیبداری کرے سینہ بہ سینہ کرے برسا بننگ ٹی اور دا گڑا کرے برجا ارے۔ پارہ کہ سچ پاننگ بھاز کرے مشکل مریکک اور جاگہ جاگہ ہندا خیال مریک کہ کس اس اگر سچ پائکک تو اوڑکن ویل آک زیادہ مریرہ۔ ای ہندا سرپند کیوہ دن افک۔ سچ پاننگ ٹی ہمو وخت آ تو لگک کہ ویل آک مریرہ، ولے اوکان گڈ کہ ارے او ویل آک ہمیشہ ہمیشہ کن کہ ارے ختم مرہ۔ ہرا وخت کہ اسہ یعنی کہ ویل اس ٹی ہراڑے کنے سچ پاروئی چنکو ویل اس یا گڑاس ہندن محسوس مریک ہمو وخت آ تا، ای اگر ہموڑے کرے دروغ اس یا کرے ہندنو لوز اس ہتیوہ کہ اوڑکن وار وار آ کرے کنے دروغ نا کرے سہارا ءِ ہلوئی تمکک۔ تو داٹی اسٹ تو گناہ ءِ، ارٹمیکو کرے ہمو وخت آ کہ ای خوش کروٹ یا ہمو وخت آ لوز آتیٹ تینا کرے ہمو دروشم ءِ ہتوٹ اور ہندا ای سرپند کیوہ کہ شاید کرے دا ہیت، دا کاریمک ہنداڑے مسرک، اور ای کرے سرسہب مسٹک، ای تینا کرے گپ آ ہرا گپ ءِ ہیت ءِ ای کریٹک، کمال نا کرے چالاخی ٹی کرے ای تینا ہیت ءِ کریٹک۔ مہربان پارے کہ دروغ نا ہچو کرے نت اس افک، اور حقیقت ہندادے کہ دروغ نا کرے ہچو نت اس افک۔ اور مقصد انتے؟ مقصد دادے کہ دروغ نا اگر ہچو نت اس اف تو دانا مقصد دادے کہ دروغ نا ہچو پد اس افک۔ ہراکہ ایمانداری، ہراکہ سچائی ءِ، اونا کرے پد ارے۔ مہربانک، ننا بھلاک ننے ہمیشہ کرے سچائی نا کرے سبخ تسنو، اور ننا بھلاک اینو ہم کرے سچائی نا کرے ننے سبخ ایترہ، اینو ہم کرے اوفتا کرے زبان ٹی کرے ہندا گڑا ارے۔ اور ننا قبائلی مخلوق نا کرے مہربانک کل آن گچیننگا کرے ہراکہ عادت ءِ، او عادت ہندادے کہ ننا قبائلی مخلوق کرے سچ پائکک اور سچ نا کرے عادت ارے اور سچ کرے ہیت کیکک، او کرے غلط گوئی اسو کپسہ اور غلط کرے پاپسہ۔ دا کرے زیبائی ءِ ننا صوبہ نا، ننا کرے مخلوق نا، ننا قبائلی آ کرے مخلوق نا اور ننا کرے رسم و دود آتا کرے دا اسہ بشخ اسے کہ نن تینا حال ءِ ایمانداری ٹی ایتنہ اور حوال ہم کرے ایمانداری ٹی کرے ایتنہ اور بنن ہم کرے۔ مہربان کہ سچ انسان ءِ کرے نقصان اسو تفکک، سچ کرے انسان ءِ کرے نقصان اتن کرے کشکک۔ اگر ای پاوہ کہ ای سچ ہیت کننگ اٹ تو شاید کرے نقصان اٹ تموٹ، اسہ دن افک۔ مہربان کہ گڑاس ہندن ہیت مریرہ کہ ہرافتا ہچو مقصد اس مفک، ہرافتا ہچو کاریم اس مفک۔ ہاں، اسہ حقیقت اسے، اسہ سچ اسے، ولے اونا کرے پاننگ، اونا پاننگ کنتون اونا ہچو کاریم اس اف، اونا کرے کنتون ہچو لنکس افک۔ ای او سچ ئنا خڑک آ افٹک و ای ہمو سچ اس اگہ کنے نظر بننگ ٹی ای پاوہ کہ اونا ہیت کننگ ہچو مقصد اس تخپک۔ ای جاگہ سے کا پاو کہ فلانا علاقہ ٹی کرے ایمانداری ٹی دا گڑا ارے، فلانا علاقہ ٹی اللہ چاہک دن مسنے۔ داسہ کنا اے علاقہ تون انت اس، اے علاقہ نا مخلوق تون انت اس، ای ایڑے نے کہ کاوہ، نے کہ کرے اے جاگہ نا مخلوق تون کنا تول بش اس ارے، نے کہ علاقہ تون کرے کنا خاصو کرے ہننگ بننگ اس ارے۔ ای علاقہ کنے آن کیہی کلومیٹر کرے مر ءِ، کیہی کرے ساعت آ، کیہی دے تا کرے فاصلہ غاتیٹی نے۔ ای کرے، ای پاننگ اٹوٹ کہ فلانا جاگہ کرے دن مسنے، فلانا جاگہ دن مسنے۔ داٹی مہربان انت مریک، داٹی کرے انتشار مریکک، داٹی کرے ہمو معلومات نا کرے کمبوتی مریکک، ہمو سچ نا کرے کمبوتی مریکک۔ تو ہندا سچ ئنا کمبوتی کرے بروے مرسا، بروے مرسا چندی جاگہ غاتا کارہ اور چندی جاگہ غاتا کرے دا بروے ٹی کرے مرچ و مسالہ ہم کرے تمکک۔ دا کرے سچ آن کرے ہیت کرے تیر مریک۔ اسلام ننے کرے سچ ئنا پائکک کہ نن سچ ہیت کینک، نن ایمانداری ٹی ہیت کین۔ انتئے کہ جان، دا جان ءِ تو اسہ نہ اسہ دیس تروئی، یعنی کہ دا جان ءِ تو اسہ نہ اسہ دیس کرے ایتوئی ارے، یعنی کہ رب کائنات نا، مالک کائنات نا، ہرا کائنات نا کہ ارے سسٹم ءِ، اے سسٹم ٹی نن ہُرن کہ دا دنیا ٹی کہ ارے ہچو انسان اس او کہ ارے او زندہ مننگ کننگ کپک اور موت تون کہ پانہ کہ برحق ءِ۔ تو برحق گڑا کن کہ ارے ننے تینا زند ٹی کرے ایمانداری اتوئی ءِ، سچائی اتوئی ءِ، سچ نا پارہ بروئی ءِ، سچ کرے راج تے زیبائی بشخک، سچ کرے راج تے شون و سرالی و ترقی بشخک، سچ کرے انسان ءِ ہنین کیک، سچ کرے مخلوق ءِ خڑک کیکک۔ ای کس ءِ راضی کننگ کن یا کرے کس ءِ خوش کننگ کن یا کس اس کنے کرے واہ واہ کیک یا کنا پن ٹی کرے وختی اسہ ڈڈو کرے پن اس خلیکک، ای پاوہ کہ شاید بس کمال دا کنے واہ واہ کننگ ٹی، دا دن پاننگ ٹی، کنا دا تو کوپہ ءِ، کنا بازو ءِ، کنا قوم ءِ، کنا ہم زبان ءِ، کنا ہم وطن ءِ، بس اونا ہرا ہیت آکو او ایمانداری ٹی سچ پاننگ ٹی کہ فلانا واقعی ہندن ءِ۔ نہ، سچ ءِ کرے سچ سرپند مروئی ءِ اور کرے سچ پاروئی ءِ اور کرے تینا زند ٹی کرے ہمو ہرا کہ ننا بھلا تا زند ٹی اسرہ، ہمو گڑاتے کرے تینا زند ٹی کرے شاغوئی ءِ۔ مہربانک لکھ منت وار اور کرے ہرا کہ سچ ئنا کرے عادت ءِ، دادے کرے ہمیشہ کرے برجا کروئی ءِ۔